حق الله حق الله آهي ڪو سخي آهي ڪو سخي آهي ڪو سخي آهي ڪو سخي آهي ڪو سخي. السلام عليڪم فقير. وعليڪم السلام بابا. ڇا ٿيو ته ڪن پڇ هڻي خير ته آهي؟ بابا آهي ڪو سخي؟ ها سخي کوڙ آهن حڪم ڪري. مون کي ڪا زمين لکي ڏي. ڪن پڇ هڻ فقير ڪن پڇ هڻ. هتي به ته رڳو ڪن پڇ وارا ٿا نظر اچن. ڪو خيرات ڪڍڻ وارو ته ڪير به ڪونهي. آهي ڪو سخي. آهي ڪو سخي. آهي ڪو سخي. رب جي نانء تي سخاوت ڪري. آهي ڪو سخي. رب جي نانء تي ڪو سخاوت ڪري. آهي ڪو سخي. حق حق رب العالمين. بابا آهي ڪو سخي ته ڪو دڪان لکي ڏي. فقير آ ته دڪان لکي ڏيون. الله جي نالي تي ڪو 10 چئو ته 10 مان ڏيانء. يار مان ٿو چوان ڪو آهي ڪو سخي ته هي ڪا بنگلو لکي ڏي. بابا معاف ڪر فقير معاف ڪر. ائين ڇو ٿا ڪيو يار آهي ڪو سخي هو دڪان لکي ڏي. مون کي هي سياڻو ٿو لڳي هن جو بنگلو کپي مون کي. بابا هڪڙو منٽ هيڏي آ هيڏي هڪڙو منٽ هيڏي آ. ڪهڙو ڪليما ذڪر اٿئي. هيڏي آ هيڏي آ. حق حق رب العالمين يار آهي ڪو سخي آهي ڪو سخي. ڇا مسئلو آ فقير خير ته آهي نه. بابا چوان ٿو آهي ڪو سخي ته ڪو دڪان ڪو ڀريو تريو ڪرياني وارو لکي ڏي. دڪان لکي ڏي. ها با. فقيران مشڪرو آن سائين. بابا مان سدا آهيان رب جي نالي تي ٿو گهران ڦر ته ڪونه ٿو ڪيان ڌاڙو ته ڪونه ٿو هڻان الله جي نالي تي ٿو گهران. الله جي نالي تي بڻا دڪان زمين ڇا فقيران ڌاڙيل آن سائين. يار پوء توهان طرح لکي ڏيڻ ۾ برفايا ڳري ويندؤ. لکي ڏيو. ڇڪي ٿي ڇڪي ٿي فقير بڻا ايڏو بڻا ماڻهن کي تنگ زمين لکي ڏيو. جيڪڏهن پنج جريب لکي ڏيندين ته اڳتي اجر ملندي. فقير دل چئي ٿي ته الاء قسم ائين چمپ هڻائي پر هاڻي ڇڏيس ڀلا هاڻي فقير ٿي پيو. اهو جائي ۾ ٿو چئين يا ڀوڳن ۾؟ جائي ۾. چڱو اهو جائي ۾ ٿو چئين ڇو جو مان ڀوڳ ڪنهن جو سهندو ئي ناهيان. فقير آهيان پنهنجي. فقير ڏس ته فقير آيو آ زمين لکي ڏي دڪان لکي ڏي. وٺانس، هڻانس چنبا. بابا مان هيڏي مهانگ. پئسا نه کپن، پئسا نه کپن. هي ڇا ڪري هي پنهنجو وٺ، پئسا نه کپن. هيڏي مهانگائي لڳي پئي آ، فقير کي زمين لکي ڏي. شميم عباسي کي سبسڪرائب ڪيو ۽ لائيڪ ڪيو.